السلام علیکم۔ تو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ صبح صبح مطلب ہݨ تقریباً ٹائم تھیندا پئے 7:19۔ حالی مال کڈھا کوئی سے، حالی مال اندر کھڑے، کیونکہ صبح اڄ کل رات توں نا تقریباً 7 توں پہلے بارش تھیندی کھڑی ہے۔ اے پچھوں نوٹس کرو، اے کھڑ دا میں زوم کر کے ݙکھانا، بیک کیمرہ تے ݙکھانا۔ ہلکی ہلکی سن حالی رم جھم تھیندی کھڑی ہے۔ زیادہ کوئی نہیں، مطلب رات تھیندی رہ ڳئی چنڳی والی بارش، زیادہ ہوندی تے ہݨ وی ہلکی ہلکی پھنوار ہݨ تھیندی کھڑی ہے۔ کیا دے؟ اڄ بارش دا کوئی سین تے حمزہ وی سکول تیار تھیا کھڑے، میں آکھیا نہ ونڄ۔ تے ہݨ کال کر پچھدا کھڑے، ٻئے جنہاں کٹھے ویندے، وی اساں ونڄوں نہ ونڄوں۔ میں تاں پہلے نہ کیتی ہے، وی نہ ونڄ سکول، گھر کھڑے۔ ٻالاں مزہ لڳیا بڑے، موٹو ݙے نال آئے بڑے۔ اے وی گھر آئے چھٹی کراں، مزے کیتی پئے۔ بارش ایں ٹائم ہلکی ہلکی تھیندی کھڑی ہے، میں موبائل نہ پسند ہے، تھوڑا ولاگ ریکارڈ کر کے نا۔ تے فی الحال بھاݨا اندروں مال دا نا بھاݨا صاف کریندے پئے، کیونکہ بارش آندی کھڑی ہے، کہیں ٹائم ٻدھݨا پئے ویندے۔ تے حمزہ تے میں کٹھے ویندے پئے، اے ݙیکھو بھاݨا صاف کریندے۔ گھاہ تے مسئلہ تھیسی کپݨ اچ۔ سر ریڑھے لکار پائی کھڑا اصل، کیونکہ بارش آندی کھڑی نا، احتیاط تھوڑی باری کرݨی ہے۔ تے اندروں بھاݨے صفائی وغیرہ تھی ڳئی ہے، تے ہݨ کڈھیندے پئے تلوں پاہ۔ ریڑھے حمزہ تلے وڑا کھڑے۔ اے گوبر دے قسم نا، اے ذری سکا پیا ہوندا، او کڈھینے، او اندر وسا ݙینے۔ اے وت تلے بھاݨے کیتے سکݨ کیتے نا، اے ٹھیک ہوندے۔ بس ہیوں حمزہ کڈھیندا پئے۔ بس ساݙی ریڑھی کھڑی پلوں، ایک وت پا کے اندر سٹینے۔ سچا والا۔ اچھا، موسم جیہو جیہا ہووے نا، ٻال کھیݙݨ نہیں بھلدے۔ سردی ہووے، گرمی، بارش، اے ہݨ کیݙا موسم ٹھڈا تے ہوا چلدی کھڑی ہے، بارش آندی کھڑی ہے ہلکی ہلکی۔ تے ہݨ فی الحال رکی کھڑی ہے بارش، ہݨ فی الحال ایݙی کونی، لیکن چھوہر چدے کھیݙدے کھڑے۔ بس اے حالات ہن۔ چلو یار، چبا پیو نال۔ اوکھی ڳالھ ہے۔ اے، آ چبا پیو نال۔ اڄ نہیں، اڄ ڈیوٹی نہیں، ختم تھی ڳئی۔ جی۔ ݙیوں آ۔ چلو آ جاؤ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہار بھٹی صاحب۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ٹھاک۔ شانہ یاد کیتی وے، کیسا یاد کرانا پئے تیکوں؟ اڄ جتھاں میں کم نہ کریندا، فیصل آباد ڳیا ہمی، تے میں 4000 اتھوں گھنے ہمی پیمنٹ، تے بقایا کوئی 10، 11 ہزار تھی ویسی بچا ہوندے۔ تے او جے اتھاں تنخواہ سسٹم ہوندے کہ پہلے 15 15 دا، تے جیڑھے میں 15 ڳیا ہم اتھوں صرف 9 12 لین، تے پہلے میں بعد ڳیا ہمی۔ تے اوندی تنخواہ بݨی 9 12 دی، 8000 تقریباً بݨائی میرا۔ چار گھنے ہم، چار اتھوں بچا کھڑے۔ او آہدا جیڑھا میرا بزنس تھرو میں ڳیا ہمی نا، اوں آکھیا کہ چا ونڄ۔ تے میں آکھیا 4000 کیاں چاوݨے؟ تے اڳلے 13، 14 ݙینہہ ہن، او رلا کے کٹھے تقریباً 10، 11 ہزار بݨ ویسی۔ تے اوندی ہݨ کال ہی پیا کے چار، میں آکھیا چلو کٹھے رلا کے چیسوں۔ تے موسم ہݨ کافی ٹھیک تھی ڳئے، دھپ تھوڑی تھوڑی نکل ڳئی، شام the time تھی ڳئے۔ تے فی الحال ویڈیو اتھیں کریسوں اینڈ، تے اگر تہاکوں ساݙا ویڈیو پسند آئی ہے تو ویڈیو کو لازمی سے لائک کر دیں اور دوستوں کے ساتھ شیئر کر دیں۔ ویڈیو چھوٹی جئی ہے لیکن بس ہے۔ تے اگر ویڈیو پسند آئی ہے ویڈیو دوستوں کے ساتھ شیئر بھی کر دیں۔ تب تک کے لیے اللہ۔